السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D O news ۽ مان آهيان وزير انڙ خبر شامل ڪيون ٿا قاضي احمد مان H R G D O news جي رپورٽر محب جوڻيجي پريس ڪلب قاضي احمد پاران جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم نهايت عقيدت ۽ احترام سان ملهايو ويو. پروگرامي درگاهه حضرت جمال شاهه جيلاني رحمة الله عليه جي سجاده نشين سيد آصف علي شاهه جيلاني مرڪزي ميلاد ڪاميٽيء جي مرڪزي اڳواڻ عالم دين حافظ عبدالرحمان ماڃوٺو، حافظ امداد راهو، حافظ نور الدين قادري جن روحاني خطاب ڪرڻ فرمايو، جنهن ۾ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جي سيرت مبارڪ تي روشني وڌي وئي ۽ نعت خوان منظور سولنگيء پڻ نعت پڙهيا. تقريب ۾ درگاهه حضرت جمال شاهه جو chief manager Faqir Bashir Ahmed Khaskheli, S U P ضلع صدر ڌڻي بخش ڪلوئي، پريس ڪلب صدر رانا عبدالغفور راجپوت، عزيز الرحمان، سول سوسائٽي اڳواڻ رمضان لاشاري، شفيق لاکو، شهري دڪاندار اتحاد اڳواڻ بابو سرفراز ملڪ، شهزاد پريس ڪلب جي مڙني صحافين سميت وڏي تعداد ۾ شهرين شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو H R G D O news.